Behçet's disease. Behçet's disease is a variable basal vasculitis. Variable can affect any size, being from small to large. Characterized by orogenital ulcers and systemic features. تسمى بهجت على اسم تركيش ديرماتولوجيست اسمه خلوصي بهجت. Behçet's disease affects young male and females. 30-40 Silk Road countries around the Mediterranean and in Japan. Relatively uncommon in Europe and United States. إذا تشوفون هذه الخريطة، هذا السلك روت اللي هو بالأحمر، هذا طريق تجاري قديم كان يبدي من تشاينا ويمشي على هذا الخط إلى أن يوصل للميديترينيان سي. بهجت أنا ليش خليته بمحاضرة واحدة؟ لأن إحنا نعتبر من سلك روت كونتريز، فهو الموست كومن فاسكولاتيس إن أور كونتري. يعني ممكن أنتوا تشوفوا بعد ما تتخرجون الأذر تايب أوف فاسكولاتيس اللي شرحناها كلها رير ما عدا هينوخشون بيربرا. بهجت انتو حتشوفون بهجت ممكن بالأدلت وممكن تشوفون بالأطفال هينوخشون بيربرا، أما البقية فهي very very أو extremely rare. Etiology and pathogenesis نفس فكرة كل الautoimmune diseases، عندنا genetically predisposed individual، environmental factor، وتبدي وراها سلسلة الautoimmunity. هنا genetically A predisposed individual and the HLA-B51. Clinical feature هذه هي oral ulcers. Oral ulcers هي deep, painful and multiple. موجودة بتقريبا 85% of patients. يعني 85% ممكن عندهم ulcers اللي هي تكون deep, painful, recurrent. 15% ممكن ما عندهم ulcer. قبل من كانوا يشخصون بهجت يقولون oral ulcer, recurrent oral ulcer is mandatory for diagnosis. حاليا ما نعتبرها mandatory لان اكو 15% هم ما عندهم oral ulcer. هذه اللي هي لسه موجودة على الليبس وموجودة على التانك. Genital scrotal ulcer موجودة 60-80% of patients. Skin lesion, pseudofolliculitis على الفيس. Acneic lesion on the whole body. Erythema nodosum. Erythema nodosum هي red, tender, nodule over the shins. Erythema nodosum ممكن يصير due to infection, post-streptococcal infection. ممكن بالinfective endocarditis أو acute rheumatic fever. ممكن يصير نتيجة drugs اللي هي penicillins. ممكن يصير نتيجة pregnancy وممكن نتيجة Behçet's disease, inflammatory bowel disease أو حتى بالمالجنسي. فعندنا وايد list of differential diagnosis of erythema nodosa. Pyoderma gangrenosum اللي انتو دائما سامعين بها ويا الانفلاماتري باول ديزيز، هنا هم مصير عندنا ويا Behçet's disease. Vasculitis اللي هو هذا البربر كراش موجود على الهانز اللي هي palpable not fade with pressure. Pathergy test، pathergy اللي هي احنا راح نشك المريض بأبرة ونسوي دائر مدائرها سيركل ويكون ميطخها مي، ويجي نشوفها بعد 24-48 ساعة. المفروض بمكانها راح تصير حبة أو نوديول. هذا نسميه positive pathology test. مرات نسأل المريض أصلا من شكها يشك، نقول لهم انتو إذا ساحبين دم مكان السحبة راح تصير مثل الحباية أو تطلع جراحة، إذا قال إيه فمعناه هذا positive pathology test. ده تشوفون dermatological be wide list of dermatological manifestation. فدائما Behçet's disease هو عندنا teamwork ويا dermatologist ويا ophthalmologist. ليش ويا ophthalmologist؟ لأن يصير عندنا uveitis، ممكن يصير anterior uveitis, posterior uveitis, pan uveitis اللي هي anterior, intermediate and posterior or retinal vasculitis. هذه هسه ده تشوفوها، هذه uveitis وهذا الصفار اللي صاير بالبيس نسميه هايبوبايون. هايبوبايون هذا بس كولكشن يصير ويا اليوفياتس. فاسكولار ليجن دي في تي اللي هو يونيلاترال ليج بين تندرنس سوالينج اند هوتنس. ممكن يصير سوبرفيشال ثرومبوفليبايتس، ارتيريال ثرومبوسيس مثلا ستروك،
Vena cava thrombosis, superior or inferior, peripheral arterial aneurysm, pulmonary aneurysm, or recurrent thrombosis. أكثر شيء يجينا vascular lesion هو deep vein thrombosis. فإذا أجانا young age, male or female, من العراق، من تركيا، من إيران، هذين السلك روت countries، عنده orogenital ulcers، عنده skin lesion، وعنده DVT، لازم نخلي بالنا بهجة ديزيز. Arthritis non-deforming or arthralgia، وأكثر شيء يصير in the lower limbs, knees and ankles. Neurological and GIT rarely seen in Behçet disease. Neurological ممكن نلقى brain stem lesion but also meninges, hemisphere and cord lesion can be seen. Gastrointestinal involvement راح نبدي من non-specific abdominal pain, nausea, vomiting, ممكن نوصل mucosal ulceration resembling Crohn's disease. الموست كمان هي orogenital ulcer, skin manifestation, vascular, eye problems, or arthralgia. Neurological, gastrointestinal, very rare. Diagnosis clinical, ورا ما حنخلي بالنا clinical diagnosis راح نيجي نطبق عليها الكرايتيريا. قلت لكم قبل كانوا يحطون الريكرنت اورال ulcer mandatory، هسه حاليا ما نعتمد عليها mandatory، نخليها ويا كل الكلينيكال فيتشر، وده ناخذ سكور المفروض نعبر 4 بوينتس حتى نقول هذا ممكن يدخل ضمن بهجة ديزيز. أورال أرسل نعطي 2 بوينت، جينيتال أرسل نعطي 2 بوينتس، اي ليجين سواء انتيرير بوستيرير يوفياتس او ريتينال فاسكولاتس هم نعطي 2 بوينتس، البقية 1 سواء باثولوجي تيست، سكين ليجين، سي ان اس ليجين او فاسكولار ليجين. زين احنا قلنا ليش هذني ما نطبق عليهم الكرايتيريا، ما نعتمد عليها بالتشخيص، لان مثلا خلينا نفرض هسه مريض عنده اورال ارسر وعنده انتيريور يوفياتس، فصار مجمع 4 وياها هم ارثيما نودوسم، صار مجمع 5، بس هو عنده وياها بلادي دياريا، هو كرونز ديزيز. صحيح هو جمع كرايتيريا بهجت، بس هو الدياجنوسيس هو انفلاماتوري باول ديزيز كرونز. أو مريضة عندها أورال أرسر، عندها سكين ألسريشن، صار 3، عندها سي إن إس ليجن، وعندها مثلا دي في تي، هم جمعت الكرايتيريا بس هي راح تطلع إس إل إي. فإحنا منشوف هذه الليجن اللي هي أوروجينيتال أرسر، أي إنفولفمنت، فاسكولار، سكين، غاسترونتستانال، نخلي تقريبا ببالنا 4 differential diagnosis اللي هما Behçet disease, inflammatory bowel disease associated arthritis او حتى الانفلاماتوري باول ديزيز وحدها، reactive arthritis، reactive arthritis هم تجي وياها، oral ulcers وتجي وياها anterior uveitis، ونخلي اخر وحدة SLA. فاحنا نسوي ببالنا هذه differential ونشوف المريض على ياهو اكثر ايميل على اس ال اي، على البهجت، على انفلاماتوري باول، لو على رياكتيف، وبعدها يلا نطبق كرايتيريا. يعني مو بالعكس، مو اجي ابدي بالكرايتيريا واقول ما دام انطبقت اذا هو فلان مرض، احنا بالعكس نشوف الكلينيكال يمشي ويا شنو، الانفستيجيشن تمشي ويا شنو، وبعدين راح نطبق الكرايتيريا. كنا هذني كل هالكرايتيريا احنا نعتمد عليها بكلاسيفيكيشن اند ريسيرش، مو بدياجنوسيس. Treatment mild to moderate disease. Mild to moderate disease مثلا orogenital ulcer plus arthritis. Topical glucocorticoids for oral ulcers in form of mouthwash or paste. Colchicine, colchicine effective for ulcers, erythema nodosum and arthritis. DMARDs اللي هي disease modifying anti-rheumatic drugs مثل methotrexate and sulfasalazine. Mycophenolate mofetil اللي هو immune suppressant also effective for mild to moderate systemic manifestation. نفس هذول المال to moderate إذا ما استجابوا الكل ذني، أو إذا عندنا severe life threatening disease يعني recurrent resistant mucocutaneous ocular neurological involvement vascular or gastrointestinal، فرح ننطي systemic steroid oral prednisone 1 mg per kg per day
plus immune suppressant azathioprine, cyclosporine A, thalidomide or cyclophosphamide. وإذا ما فادتنا الإميون سبرسنت ممكن نبدي biologics اللي هما TNF inhibitor, infliximab, adalimumab, etanercept, golimumab, ansertolizumab, pigol. Rituximab اللي هو قلنا anti-CD20 biologics interferon alpha. انترفيرون الفا احنا نستخدمه بهجة ديزيز, اكو انترفيرون بيتا. انترفيرون بيتا يستخدمه لنيورولوجيست ان مالتيبل سكليروسيس اللي هي ديمالينيتنج سي ان اس ديسوردر. فدائما بالمايلد احنا نبدي التوبيكال كولتشيسين وديمارت. اذا مايلد تو مودريت ما استجابوا او سيفير لايف ثريتنينج ديزيز راح نبدي سيستميك ستيرويد بلس اميون سبرسنت اور بايولوجيكال ايجنتس. ثانك يو.